آیا استاد از خاطر فراموشت نخواهم کرد؟ چراغ در دل شاگرد خاموشت نخواهم کرد. این بیت زیبا پرمضمون از اشعار غایب سفرزاده شاعر شیرین بیان زیبا پرداز برای آن درج گردید که در تیار نمودن خوانندگان، دانشجویان، نقش آموزگاران، استادان خیلی برجسته است. زحمت آنها استثنا نیست و همیشه مورد نظر است. در این خصوص به این منظور حالا صحبت داریم با محمدی نرزقلوف، آموزگار از لیسه رقمی 3 شهر دوشنبه. نقش برگزاری چنین آزمون‌ها را از جمله آزمون فروغ صبح دانای کتاب است را در تشکل و غناوت فرهنگی معنوی جامعه مخصوصا جوانان چگونه ارزیابی میکنید؟ سویه دانش، جهانبینی، خودشناسی خوانندگان آموزگاران را بیشتر میگرداند و حس وطندوستی خوانندگان هم به وطن، هم به کتاب و هم به اشعار گذشتگان ما بیشتر و خوبتر میگردد. غالبیتی که خواننده ما به دست آورد این یک تأثیر مثبت به دیگران رسید و دیگران را وادار کرد که با آموزش خواندن اثرهای هم بدیعی، هم کودکانه، هم معاصر، هم جهانی شغل بردند. از لیسه شما در دور سال گذشته سال 2020 چقدر خوانندگان اشتراک کردند و آمادگی ها برای سال 2021 چگونه است؟ لیسه ما در آزمون فروغ صبح دانایی کتاب است. 200 نفر خوانندگان و آموزگاران به خرید گرفته شده بود. از این تعداد 20 نفر خوانندگان و آموزگاران با دور نهایی راه خط گرفتند. 4 نفر خوانندگان ما در آزمون شهری اشتراک نمودند و از نتیجه گیری معلوم شد که 3 نفر با آزمون جمهوری راه خط گرفتند. در آزمون جمهوری 2 نفر سزاوار جایهای نمایی، 1 نفر آموزگار و 1 نفر خواننده سزاوار جای دیوم گردید. من باوری دارم که تعداد خوانندگان زیاد بشود. حاضر به قید گرفته شده 800 نفر خوانندگان. برای صحبت تشکر زیاد و بینندگان گرامی یادآور میشیم که صحبت فاصله‌ای داشتیم با محمدی نرزقلوف وابسته به اشتراک خوانندگان لیسه رقم 3 در آزمون فروغ صبح دانایی هم در سال گذشته و هم برای امسال و هم نقش چنین آزمون‌ها از جمله فروغ صبح دانایی کتاب است در تشکل معنوی جامعه مخصوصا نسل نورس که همه توجه حکومت مملکت از جمله پیشوای ملت محترم امامعلی رحمان به تربیت نسل با سواد، خوش اخلاق، جهانبینی وسیع داشته و وطندوست و خودشناسی ملی داشته و افتخار کرده توانستند از گذشته خود، از تاریخ خود، از نیاگان خود و سبق گرفتن خیلی بیشتر است و اینجا صحبتمان را با محمدی نرزقلوف به پایان میرسانیم و ادامه صحبت ما با اشتراکچیان آزمون فروغ صبح دانایی کتاب است. منظور شما است و از کی آغاز میکنیم؟ بیاید از بنیامین آغاز میکنیم که بنیامین سال گذشته با فکرم برآمد کرده بودید. امسال از کدام نامیناسیون برآمد کردید و برداشت ها چگونه است؟ چگونه احساس بود چون شما در بین این صحبت ما از همه نسل جوانتر هستید، خردسالتر هستید؟ چی نگاه دارید؟ چی نظر دارید وابسته به اشتراک خودتان، وابسته به برداشت شما از این آزمون؟ من بنیامین الهام هستم، خواننده صنف 5 مؤسسه تحصیلات میانه عمومی رقم 69 سینای شهر دوشنبه. من اشتراکچی آزمون جمهوری فروغ صبح دانایی کتاب است. در سال 2019 در سطح جمهوری سزاوار جای 3 گشتم و سال 2 در این آزمون اشتراک کردم، سزاوار جای افتخاری گشتم. برداشت گرفتم از این آزمون که پیشوای معظم ملت محترم جناب عالی امامعلی رحمان مقصد آن کس چیست که میگوید در تمام نسل نورس ما باید همیشه کتابخوان و کتاب دوست و همیشه رو به کتاب نگریم و در آینده به کسب خود صادقانه خدمت نماییم و اینچنین این آزمون را تشکیل نمودند. من در این آزمون اشتراک نمودم و من شکرانه از آن میکنم که در سراسر جمهوری تاجیکستان 2 آزمون جمهوری فروغ صبح دانایی کتاب است، یک تاشین و دیگرش تاجیکستان وطن عزیز من هست برگزار میگردد.
من میتونم به همسالان خود بگم که در این آزمون فروغ سپیدانایی اشتراک نمایم یا اینکه در آزمون تاجیکستان وطنی از من اشتراک نمایم با آنها غالبیت های نو به نو با آنها مکافات داده می شوند. تشکر. از کدام نامیناسیون برآمد کردید؟ من از روی نامیناسیون ادبیات معاصر تاجیک اشتراک نمودم. صاحب جا نگردیدید امسال؟ غالب نشدید؟ بله. اما راه افتاده هستید یا نیستید؟ سزاوار جای افتخاری گشتم ولی من راه افتاده نیستم و من میخوام که باز در سال 2021 از روی نامیناسیون در آزمون اشتراک نمایم. الکی شما رو توسط رسانه‌های خبری در تلویزیون همزمان در اشتراکتان از آزمون میبینند، تماشا میکنند، میشناسند. بین همسالان خود وقتی که میروید یا در مکتب یا در دیگر جایهای جمعیتی میروید، مردم درباره شما چی گپ میزنند؟ در این آزمون من وقتی که سزاوار جای گشتم از همان روز دیگر تا این روزها کسی که کتابخوان و کتاب دوست باشد او را همه میشناسند و این چنین که من در این کشور تاجیکستان یعنی در اینجا با مکتب میروم و با چندین باغ‌های دیگر میروم ولی من را میشناسند میدونم و من از این شکرانه میکنم که افتخار میکنم که شناخته تاجیکستان است. سلامت باشید. شما یگان شعری نغز درباره وطن، درباره استقلال، درباره آزادی میدونید؟ منم داراترین آدم وطن دارم وطن دارم کمی خود را نگویم کم وطن دارم وطن دارم اگر چی کلبم عادی است ولی دیل مسکن شادی است فرح خیزد مرا از غم وطن دارم وطن دارم ننالم از گرانباری نپرسم از کسی یاری نگیرم قامتم را خم وطن دارم وطن دارم. تشکر زیاد. واقعا همین است نتیجه آزمون. آن چیزی که پیشوای ملت انتظاری دارند از این آزمون، یعنی نسل خوش اخلاق، نسلی که واقعا دوست می‌دارد وطن خود را، زادگاه خود را و حفظ می‌کند از ارزش‌های ملی، از منفعت‌های دولت و ملت. و طوری که شاهد گردیدیم بنیامین بسیار صمیمی، ساده، روان و دلچسب شعر را قرائت کردند. ما هم الهام گرفتیم و آن جایی که با ما میتوانست تعلق داشته باشد همراه قرائت کردیم. واقعا ما افتخار میکنیم که وطن داریم و وطندار هستیم. در این قسمت صحبت گزارش آماده نموده همکارمون رخشاد محمد علیزاده را اوید به اشتراک سمیره همرویова در آزمون فروغ سپیدانایی کتاب است تماشا میکنیم و سپس صحبت ما که امروز پورا برنامه صبح تاجیکستان به این آزمون و آراستن صحبت با اشتراکچیان آن، با آموزگاران و دیگر نفرانی که تذکر رفت برای دوری نوبتی آزمون تیاری میبینند بخشیده شده است. ادامه میدهیم. ما را همراه باشید. سمیره همرویова خواننده صنف نهم مکتب تحصیلات میانه عمومی رقم 16 ناحیه شاهمنصور شهر دوشنبه یکی از اشتراکچیان فعال دور نهایی آزمون از روی نامیناسیون خواندن و از برنمودن آثار ادیبان معاصر تاجیک است. به اندیشه او برای صاحب معرفت گشتن نسل نورس آزمون تکانی خوب بخشید. در این آزمون از روی نظامنامه زیاده از 180 اثر بدیعی، 100 غزل، 120 رباعی و دوبیتی، 300 مصرع از داستان و 400 بیت دیگر نوع‌های شعری پیشنهاد نمودم. آزمون تکانی بزرگی بود برای صاحب معرفت گشتن نسل نورس و چنانه که ما می‌دانیم تاجیکان از ازل تا کنون صاحب فرهنگ والای کتابداری بوده و همه گونه آثار خطی ارج و احترام می‌گذارند. هرچند سمیره در دور نهایی آزمون امساله غالب نگشت ولی از این آزرده نیست و برعکس بیشتر تلاش کرده ایستاده است تا در آزمون پیش آمد نتیجه بهتر نشان دهد.
вақте ки ман то даври ҷумҳурие рафтам ва эҳсос намудам ки касе ки дар роҳи илм меравад вай ҳеҷ гоҳ мағлуб намешавад. ман худамро ҳеҷ гоҳ мағлуб ҳис намекунам, зеро ки то даври ҷумҳуриявии озмун рафтан ва бо чунон олимону шоирон дар суҳбат шудан ин аллакай як қаҳрамонӣ аст ва ман кӯшиш ба харҷ медиҳам ки бо як иродаи қавӣ дар ҷашни 30-солагии ҷумҳурияи Тоҷикистон дар ин озмун иштирок варзида кӯшиш намоям ки дар даври ниҳоии озмун яке аз ҷойҳои намоёнро сазовор гашта бошам. дар мактаб омӯзгорон Самира ҳамроеваро ҳамчун шогирди фаъол муаррифӣ карданд. ӯ қаблан ҳам дар чандин озмуну олимпиадаҳои мактабӣ ширкат намуда ҷойҳои намоёнро ишғол кардааст. 6 нафари хонандагони мо дар даври ноҳиявӣ иштирок намуданд. 3 нафарашон дар даври шаҳри озмун ҷойҳои намоёнро сазовор гардиданд, ки аз он ҷумла хонандаи мо Ҳамроева Самира дар ноҳияи озмун ҷумҳуриявии фуруғи субҳи доноӣ китоб аст, ҷои якумро сазовор гардид ва рохат ба даври шаҳри озмун гирифтааст. хеле фаъол мебошад, дар ҳамаи озмунҳо хуб баромад менамояд. модари Самира ҳарчанд давоми рӯз ба беморон кӯмак мерасонаду серташвиш аст, лек масъулияти худро ҳамчун модар фаромӯш накардаву барои соҳибилм гаштани фарзандаш саҳмашро мегузорад. вақте ки озмун эълон гардид, Самира худаш бисёр духтари ҳавасманд буд, бисёр мехост ки иштирок намояд дар ин озмун. Самира вақте ки аз мактаб меомад, бисёр мехост ки машғул шавад бо китобхонӣ. ман ба ӯ ёрӣ мерасондам. вай китобҳои хондаашро ба ман як нақл мекард. бо аз ман маслиҳат мепурсид. модарҷон чӣ кор кунам? як бор гӯш кунед, як бор бинед ғазалҳои аз ёд кардаашро. бисёр мехоҳам ки фарзандам дар на танҳо як ин озмун, мехоҳам дар олимпиадаҳо, дар ҳамаи озмунҳо, дар ҷумҳурӣ ва байрун аз ҷумҳурӣ иштирок кунаду ҷойҳои намоёнро сазовор гардад. ба андешаи ман вазифаи ҳар як падору модар ин аст ки новобастон кор мекунад ё бо дигар кор машғул аст, бояд барои фарзанди худ вақт ҷудо кунад. имрӯз фарзанди ман кӯшиш мекунад ки боз дар соли 2021 боз дар озмун иштирок карда ва барои ин тайёрӣ сахт дида истодааст. баъди иштироки Самира дар озмун, таваҷҷӯҳи ҳамкасбонаш ба китоб бештар гардидааст. ҳоло онҳо низ тасмим гирифтанд ки дар даври имсолаи озмуни фуруғи субҳи доноӣ китоб аст ширкат варзида ҳозирҷавобиашонро ба намояндагони аҳли адаб муаррифӣ кунанд. дар муассисаи мо на танҳо ба ман, балки ба ҳамаи хонандагони он таъсири беандоза зиёди худро гузоштааст, ки онҳо низ мехоҳанд дар соли оянда дар ин озмун иштирок намуда сатҳи дониши худро санҷида бошанд. он афроде ки дар чунин озмунҳо ширкат варзидаанд, нигоҳашон ба илмомӯзӣ дигар аст. андешаи худро доранду кӯшиш менамоянд ҷойгоҳашонро дар ҷомеа устувор гардонанд. насле ки дар рӯҳияи худогоҳӣ ва саводнок ба камол мерасад, на танҳо фахри наздикон, балки фахри миллати худ аст. бешак метавон итминон кард ки чунин фарзандони закӣ имрӯзу ояндаи моро ба ҷаҳониён дар баландтарин зинаҳо муаррифӣ хоҳанд кард. ҷаҳл хоб асту илм бедорӣ, зон ниҳонӣ ва зин падидорӣ, гуфтааст авҳадӣ. воқеан илм инсонро бедор мекунад, таҳрик медиҳад, дилгарм мекунад, нигоҳи ӯро, назари ӯро фаъол мегардонад ба ин маъно ки бештар нигоҳи нек мекунад ба зиндагӣ. чун як ривояти зебо аст ки мегӯянд ҳамааш дар дасти туст. шогирде мехоҳад паи омӯзиш, паи санҷиши устод як амалеро иҷро кунад ва аз ин амал дарёбад ки устоди ӯ чӣ қадар дониш ва савод дорад. ба ҳамин хаёл меравад ба саҳро ва шаҳпаракеро аз болои гуле дар байни ҳарду дастонаш медорад ва ба назди устод меояд. устоди азиз, шумо бигӯед ки шаҳпарак дар байни дастони ман мурдааст ё зинда. аммо устоди оқил, зирак аз ин амали шогирд пайхас намуда ҷавоб медиҳад. ҳамааш дар дасти туст. яъне агар ту шаҳпаракро фишор диҳӣ,
و میمیرد و اگر فشار ندهی او را رها کنی و پریده میرود. واقعا همین است. از پاسخ استاد شاگرد در شگفت میماند، در حیرت میماند و با علم استاد خود با دانش او و تجربه او تن میدهد. صحبتمان را چون در خصوص علم است، نقش علم است، رسالت علم است ادامه میدهیم و آغاز میکنیم از دیگر اشتراکچیان آزمون. مرحمت، خود را معرفی کنید و بگویید که در کدام نامیناسیا اشتراک کردید و چی برداشت دارید. من جمیله خولمرود، خواننده صنف دهم مؤسسه تحصیلات میانه عمومی رقم 16 ناحیه شاه منصور شهر دوشنبه یکی از اشتراکچیان آزمون فروغ صبح دانایی کتاب است. از روی نامیناسیا خواندن و از یاد کردن آثار ادیبان معاصر تاجیک بودم. من در این آزمون با شماره 192 اثر اشتراک ورزیدم و میخواهم که در 30م سالگرد استقلالیت وطن عزیزم تاجیکستان باز در این آزمون اشتراک ورزم و سزاواری جایی نمایان گردم. شما جا گرفتید امسال یا نه؟ نه. تا کجا راه یافتید؟ دو شهر. این شب روز آمادگی برای سال 2021 چگونه است؟ من حالا آمادگی جدی دیده ایستادم، در این راه انتخاب نمودم. من و دوستانم را معلمه عزیز و مهربانمان قربان و جمیله دستگیری می نمایند. من تلاش میکنم تا که امسال در آزمون سزاواری جای نمایان گردم. وقتی که شما در دور شهری افتیدید و با دورهای دیگر راه نیافتید، راه افتاده نشدید؟ نه. زیرا که من فهمیدم که خطاگی از خودم صادر شد و کوشش میکنم که این خطاگیم را اصلاح کنم. خوب، از 192 کتاب چی برداشتید؟ ما از این اثرهای مطالعه نمودهمان حس وطن دوستی و اینچنین به یک دنیای افسانوی وارد میشویم که حد و کنار ندارد. مقصد از اشتراک در آزمون این سویه دانش خویش را سنجیدن است. سلامت باشید. مرحمت، شما اشتراکچی دیگر. باقیف سید امیر حمزه‌ویچ، خواننده صنف 11 مؤسسه تحصیلات میانه عمومی رقم 53 ناحیه اسماعیل سامانی شهر دوشنبه و اینچنین غالب جای دوم در آزمون جمهوری فروغ صبح دانایی کتاب است از روی نامیناسیای ادبیات کلاسیکی. از تاریخ گذشتگان، از تاریخ پرغناوت ادبیات تاجیکی که دردانه‌های خیلی هم زینت بخش ادبیات جهانی هستند، از آنها با خبر شدم، مخصوصا از کتاب اوستا، بوندهیش، دینکرد و اندرزنامه‌ها یعنی یادگاری‌ها و باز کتاب‌های دیگر و دیگری آثار ادیبان کلاسیک هم با خبر شدم. هنگامی که اوستا را مطالعه نمودم، خصوصا در بندهای 7 و 8 اسناد که درباره مقدس بودن آب سخن رانده بود، مخصوصا در آنجا ذکر کرده شده بود که آبها ای بهترین آفریده مزدا، آبها از آنی بدکردار مباد، آب از آنی بدگفتار مباد، آب از آنی بدکردار، دژدین یعنی شخصی بیشرف، دژدین، مردم آزار، همسایه آزار و مغازار مباد. و همینها را مطالعه نمودم و درک کردم که اساسگذار صلح و وحدت ملی خیلی هم یعنی به ساحه معارف و خصوصا به ساحه ادبیات خیلی هم یعنی نظر جدی دارند و مطالعه یعنی ژرف در این جاده دارند و همان آرزو و آمار گذشتگان ما را امروزها در عمل تطبیق میکنند. اعلام نمودن سالهای آب برای رشد استوار در سازمان ملل متحد و دیگر این یکی از تشبس‌های نجیبانه اساسگذار صلح و وحدت ملی دلالت می‌دهد. و در خصوص ادبیات کلاسیکی چی گفتنیم؟ ادبیات کلاسیکی ما شاه ستونی ادبیات جهان است و شخصی که میخواهد که یک ادبیات شناسی خوب شود و از فرهنگ جهانی آگاهی یابد، باید پیش از همه روی به ادبیات کلاسیکی آرد و پس آن دیگر ادبیات ها. خواهم یک غزل از طالب آمولی بهرتان قرائت نمایم. تا چند بکاوم دل غم پیشه خود را، نیشترکده سازم رگ اندیشه خود را، فرهادم و اندیشه شیرین بسر، اما آلوده به جز دل نکنم تیشه خود را. مستم ز شرابی که اگر جوش برآرد، فواره سیماب کند شیشه خود را. آن شوخ نهالم که گرم برکنی از جای، در سطح هوا سبز کنم ریشه خود را. طالب ز تو کس
نوبری آسیب ندیده است. برقی همتن لیک خسی بیشه خود را. تشکر. شما شناس گردید از منبع، از خواندن کتاب اوستا که نیاگان ما به مقدس داشتن آب، احترام گذاشتن به پاکی آب که اساس هستی است، از قدیم توجه ظاهر میکردن، متوجه بودن به این مسئله. واقعا چنین توجه، چنین اندیشه ها بابت پاکیزگی آب در ادبیات کلاسیک ما هست و میخورد، خیلی فراوان است. مثلا میگویند که آب و آبادی به هم پیوسته است، آب اگر نبود جهان هم بسته است. تشکر. بسیار غزل صمیمی زیبا قرائت کردید. حافظ لسان الغیب میگوید که ای نور چشم من، سخنی هست گوش کن، چون ساغرت پر است بنوشان و نوش کن. در راه عشق وسوسه اهرمن بسی است، پیش آ و گوش دل و پیام سروش کن. حافظ ما را بر آن تاکید میکند که چون ساغرمان، یعنی مغز ما کار میکند، اندیشه ما کار میکند، افکار ما فعال است، بنوشان و نوش کن گفته است. از آن خود بهره بگیر و به دیگران نیز نفع برسان. راه عشق، راه پاکی، راه نیکی، راه عدالت، راه وحدت، راه آزادی پر از تضاد است، پر از وسوسه اهرمن است میگوید حافظ. و تو کوشش کن که در این راه هرگاهی که مواجه میشوی با مشکلی ها، با شیب و فراز، با پیام سروش گوش دهی. و امید بر آن میبندیم که آن نفرانی که در آزمون جمهوری فروغ صوفی دانایی کتاب است اشتراک کردند، دانش خود را وسیع کردند، جهانبینی خود را گسترش دادند، از علم حرف میزنند، کمر همت میبندند، مسلح میکنند خود را با علم، با دانش، با ذکاوت و این فرهنگ جهان شمول را، این تمدن بزرگ را باز هم با دانش های خود ضم میکنند، غنی میگردانند. اینجا یک سرود از آزمون جمهوری تاجیکستان وطن عزیز من منظور شما میگردد، از آن فراغت میگیریم و سپس صحبت ما با هیئت اشتراکچیان برای امروز در برنامه صبح تاجیکستان ادامه می‌یابد. ما را همراه باشید. تاجیکستان در خاک و خون نهان بود، فرمان روای مطلق دارنده کمان بود، فرمان روای مطلق دارنده کمان بود. پیر و جوان کشور لرزان ز بیم جان بود، سرسان و خانه ویران از دست جاهلان بود. پیر و جوان کشور لرزان ز بیم جان بود، سرسان و خانه ویران از دست جاهلان بود. تو آمدی به میدان پیشوای میلت، گشتی به روز سختی مشکل کشای ملت. تو آمدی به میدان پیشوای میلت، گشتی به روز سختی مشکل کشای ملت. ای قهرمان ملت
در شپیوند جانت به جان ملت ای قهرمان